No. مالتي جين خنا چوان لا بند هيك اتار انا پہ بھائی جان مالٹا چے بنے یار باکے کر بڈھے ٹھیک ہیں ہن مالٹے نہیں چے کتو مالٹے کدے بھائی جان پچھلی گلی چ کدے میں جی ہاں تے ایتھے آندا پیا اے بندا تے میں کہ چلو اے مالٹے گنو مہمان آون اے 3000 تو کلو ملے کتو دے مہمان پتہ نہیں کو نیک دے مہمان ہیں میں کو اکس مالٹے کنا اچھا جی ہاں تو منشی ہوندا جی ہاں منشی یار ایک مالٹے دا چوان چا تو تفصیل پوچھن لگ گئے نہیں بات مالٹے اچھا میں کو دیاس کا کی میں کلو ملے 3000 تو ملن یار با میں غلطی کی تے چوا کے یار بس غلطی میں کیتی یار چوا کے با اوئے مالٹے کاں اچھا ہن نہیں نہیں ہارے نہیں کھاونے انہاں تو سب پیسے کمائسو بعد بعد اچھا ہاں چودھری صاحب مالٹے کینا ہے یہ مالٹے مالٹے کی دے گا یہ مالٹے یہ مالٹے یہ مالٹے یہ مالٹے وان مالٹے کینا وان یہ دھوکہ تھی ہے میرے کو دیکھ کے کھائے گن پھا میں کینا نہ مالٹے جے ونے کینا چل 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 اینا پیسے دیون تو ماں سونی یار دیکھے ہڑے دیکھے تو پیسے رکھنے اچھا او جانے مالٹ چوری کی جس ہوا چپ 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 پیسے دیون تو ماں سونی ہڑے دیکھے پیسے دیکھ انہاں نے ڈبل ڈبل پیسے کمائے سو پانچ دے کتن دا دے انشاءاللہ انشاءاللہ پتہ ہن کی حال بھائی جان اے مالٹ ویچنے وے جیا ویچنے کتو کی دے وے اے ایسا اٹھاؤ جی تو تسا نسا यार माल्ट में घिन के मैं ढाई घन किलो किलो बेचे सो ये सब 5000 दे गीती बते हैं भाई थाकू 10000 लग से एक एक गाल यार आधे आधे मुनाफा होता है नहीं भाई हो रहा लगा कि ये होता है क्यों नहीं होता अच्छा के करा मजबूरी है घिनने तहन चलो यार मैं को दे वो यार मैं घिन के बनाने मैं को जरूरत है दे पैसे दे पैसे ए बना पैसे भाई जान दे घिन पहले पूरे 10000 है पूरे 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 माल्ट दे यार ख्याल ना घिन में यार सब बड़े मेहनत दे गीते मेहरबानी जी मेहरबान مالٹے مالٹے